مرچی شے مارا دو اللہ والا مردم دست کپتا پکیراں۔ ما خوش قسمتی کہ چوشیں اللہ والا مردم دیما کپی او مدام دیما بکپی۔ آپ بیار گوں۔ تو چون زانے اللہ والا مردمان؟ اللہ والا مردمان تبزی دست بی، اللہ ناما گران، ہاں؟ اللہ ولیاں، اللہ پکیراں۔ ولی ہوئی ہستے۔ بابا، اے فقیر بیچارہ غریب ہے۔ غریب ہے، لنگڑ مردم ہو۔ لنگڑ۔ تبزیاں تھیگا اللہ نام نہ لکھتا، اشی اللہ نام لکھتا۔ کرا بابا کلی شے، فقیر ہے بیچارہ۔ فقیر غریب را مشکرا شر نے۔ دستا بچار۔ ٹیم نے۔ چاہ باورے۔ چاہ باور۔ دیکھا۔ یہ جموں نہ ریکے۔ آپ چونکہ بوتل بیاری چی بیاری؟ ددو چی چونے آپ بیاری؟ آپ انچیں ما ورے انچیں بیاری۔ شر مانا یکیں بلے چاہ وراں دتاں درد کن آپ۔ انچو شے پکیر پیش دار، اے کجا ٹائپ مردم، کجا ذہن مردم۔ او پکیر شی حساب کشی نا۔ سمجھا نہیں گیا۔ او میں سمجھا نہیں گیا، شی سمجھا۔ 12 نیما ریٹ در کے تو منا حوالہ جنتے شما دنگا ریٹ نہیں۔ حساب کشی۔ بلے شی حساب کشی ہم چکر شی ٹوکن خراب بی نو دانا۔ شی حساب کشی۔ میرے چی غلطی و چی ردی ہستے ہیں۔ چی نیت گڑا بدیں؟ نیت اشی ہے، سب پورا صاف دیم تو کا نزانا۔ بابا جی، سانپ ہے؟ سانپ نہیں ہے، ہاں؟ سانپ نہیں ہے بابا۔ اچھا۔ ایک قلندر کا فقیر ہے بابا۔ بابا۔ وقت میں آیا فقیر، نہیں وقت کا، اللہ ترا وش۔ مولا، ترا چکر کنی ملنگ۔ اللہ، اللہ ذکرانے ہر۔ ہاں، ہاں، وہ مسلمان نے۔ آپ مسلمان ہیں؟ ہاں بابا، فقیر خدائی۔ نہیں، ویسے پوچھتے ہیں نا، آپ سندھ کے ہیں، سندھ میں ہاں، زیادہ ہیں نا۔ 1.25 لکھ ولی ہے۔ عیسائی ہیں، زیادہ عیسائی ہیں۔ السلام علیکم، من ددو صاحب، شمارا پنچمی ایپیسوڈ ءَ وش اتک گوشاں۔ او ما امید کناں شما مارا انشاءاللہ دیما برے، پرچا کہ مئے دیمروائی شما ئے، شما گوں لائکاں گوں کمنٹاں مارا دیما برگا ئے۔ او مرچی ما شمارا وتی علاقہ ءِ موسما و جمبرا و ساچانا پیش داراں۔ گوں وتی ہمراہی ءَ حکیم امراض صاحب، اشی پسے اوں گاریں، بے کانٹے، کرکے، اشی پس شوازیاں اوں کنیں۔ او ما شمارا مند بازار اوں پیش داریں۔ انشاءاللہ دیم پہ جنزے ما دیما رویں۔ آؤ دادو صاحب۔ آؤ مہراج جان، ہما منی گیسو نہیں؟ ہما گتاچ کیا؟ ہما گتاچ کیا؟ یہ بزا آپ سا من داشتگا، کا کو، آپ کو ساٹے۔ آؤ۔ یہ دوشی آؤ نہیں؟ ہاں۔ بدا من وار سر پر بیتا، دوشی بزا جتا سر کیا، ہوش کرتا، دوشی مرتا، تو مرتا۔ اے کاراں چا اے چونے شوقیں پسی آ۔ چونے شوقیں پس، اے منا سایہ چہ دوستے بیتا۔ تو دادو زانے اے چی واسطہ بیتا؟ آؤ۔ تو زکات بن نہ کشے۔ ما ہمشہ ارادہ کتگا کہ زکاتاں کشاں، ہمے دو شلنکاں روزینان مزن کناں، شر پکنک بی دیاں۔ جی، ہمے لاپ تو کا سکٹ بیتا، دل خوشی بگرے قسم واللہ۔ اے نہ تو برداشت کا چو بی برے برے مسئلہ بی قسم شرے کہ پس سرا کپتا تو چی شے۔ آؤ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ڈاڈے برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ اے وجہ گواک ہیں۔ اچھا، ذاکر جان، تو مرچی موسم بارے چی شے؟ سک کنگلائیں، ہاں؟ تئی میں ست کال تا تر بیدے تو ڈائریکٹ سوروک بنکن چہرہ ہے۔ ہاں، تو اجے کو بزاں۔ ہاں۔ مرچی موسم وڑ چون ہے؟ سک وش ہے، میں پیسہ گونے یار۔ پیسہ متر تھا، تو شری سر چما ناز مکن، گپ کا کیمرہ دے، وہ دجی پیے۔ نا یار، بدے نا۔ ہاں، متر تھا، مرچی تو۔ اے ملنگا چا۔ ہاں بھائی، ہاں، اور ذاکر جان، اور ترا برنگ گما۔ ما آنے نیانگ من وڑ کنے۔ ترا وڑ کنے؟ ہاں۔ ترا صدیقی بدیے؟ 200 دے پہ۔ 200 نہ، ما ترا صدیقی چارے دیں۔ ست کل دا بس سے مرچی ترا، ہاں؟ ست کل دو مارا کونی سی، ہاں، چلا ہمشہ بھی۔ بس۔ ہاں، برو، بس صحیح ہے۔ ہاں، برنے اڑا دیم ترا۔ او دادو اور بیتا وا۔ اور بیتا، مرچی زبردست اور بیتا، ٹھیٹ اور بیتا، وجہ یہ گوک بازار ماشی تو موسم مزہ ہے، مرچی ساگ گرگا ہے۔ مرچی ما چو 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 کروسواں موسم واسطہ۔ آؤ گنداں۔ آہا، اوہے، ہائی گو جمبرا چا۔ موسم۔ یہ مچھر جمبرا سرا۔ چا چو شوق شوق ہے ماشاءاللہ۔ آہا، سکو اشیں والا مرچی موسم۔ مرچی موسم والا پنکی دا۔ اے گونڈو اچھا چو گردگاں۔ اچھا چون ہے؟ چطور ہے اڑا؟ اور اچھا وشتے۔ اے ڈاڈے جوڑے۔ برابر ہے۔ دادو سلام جواب نہ دیا تیگا۔ ہاں، نہ زانا واللہ۔ اتنا پجا نہیں آ رہا بارے۔ پجا، پجا بیار مارو مطلب چک زانا۔ ہاں، یہ کہیں۔ اے لال جان جوڑے۔ ڈاڈے برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ دادو؟ آؤ۔ ہم میں چطور بیتا؟ یہ کہ حکیم صاحب پشان کلگے گتگا۔ ہاں۔ یہ ما مارت کمشیا۔ حکیم ترا داتگن تی؟ ہاں، من ہاں، زندہ داتگن۔ ددو صاحب من ہمیں ایک داتے، اس کی چیٹ کتا۔ اے، ترا گو تو، تو کلگا رکھتے کمبا۔ تو چیٹ کتا کے؟ اے، نہ ددو گڑا پڈا ای۔ اے، نہ، ما پڈا ای، نہ، ما داتگا شی کلگا۔ تو مردا حرامی ایک داتے چیپ والا۔ حرام نہ بیتے، اے ما چماں دوستے بیتے شی داتگا۔ اڑے۔ مارا کپڑوں سے چپکی نا۔ او، یہ اڑے۔ گوڑے جاگے میرے مشا تر رات داتا بڑا۔ یہ گوڑے جاگے تم نے آورتا۔ یہ قبرستان ہے۔ او، منا قبرستان ہے۔ یار روچو ما کہاں ہے؟ ہمیں دا ایچ پکر مکا میں جاگے ہو۔ میں یار، یہ تو منا سخت رستو ہے۔ یہ شی عیدگاہ ہے میں گاوا کے۔ آو سر بات منا زیر کو زیران برو۔ مال کل دپا سر کپکیران برو۔ بیاو سر بات منا زیر کو زیران برو۔ ارے ترا گپ پوچھاں؟ آؤ۔ میں ڈرائیور سائیکل چا مان تو کا ریس کٹتا ہو۔ حکیمہ تقریباً 2021 کے سائیکل ریس حکیمہ کٹے نا۔ کٹے ہو۔ یہ سنگتا کٹتا مان تو کا 2021 کے ریس۔ ہائی اسکول شروع کٹ گئی۔ ہاں۔ ہاں، سنبھال، سنبھال، یہ سنبھال والا خدا چو روکو کا یہ مردمان چو جست کنا برا۔ کنا برا، بس کنا برا۔ یہ بند کنا۔ ہاں۔ یہ وجہ کلگڑان نے مندے کلگڑان۔ اے وجہ مندے کلگڑان کے گوٹے ازی شروع ہیں۔ یہ وجہ کان کے کانے۔ یہ پٹی مرچی نے، یہ مائک دکان ہے۔ یہ مائک دکان ہے۔ ہاں، مائک ہے، مائک موسم ہے پتہ مرچی۔ مرچی مائک موسم ہے تو ہاں۔ مائک بھی کے لیے مارا وار ہیں۔ دوار کا وجہ میں بٹ ماش، صفائیں رویں، کاشو، تو، پال۔ یہ وجہ، یہ جاگہ کم کو دیوار ہو، یہ گیا بے ایریا ہے، دیوار ہو، اور کوپش ہے۔ او۔ ددو، ہاں۔ کسی نظر ملگات۔ ہاں، وہ شمارا اور۔ چامپرے اور چھٹی کنے ظالما۔ چے بھائی سورو آپا گپتا وا۔ کاکا آپ دی جاگا۔ تو بعد ددو ادا آپا دکن تو قوم والا مردم ہی ہے۔ آؤ، ما ہمشے ارادہ کتا۔ ٹرک کے پشت پیدا کہ مرد رفتن درشی۔ ما وجہ اتکے مرچی مند بازار سورو ہیں۔ تو مندے مین بازار ہی چوک ہے۔ چوک ہے، ہو۔ ما شمارا چوکا پیشدار گئے، وجہ مند مین بازار ہیں۔ مرچی کم اور ہیں، گڑا رش زیادہ نیست، چونا صوبہ رش ہیں۔ رش ہیں، ہو، دا۔ بیگا رشی کم ہیں، مرچی ہاں۔ اور وجہ رشی کم۔ رشی کم، ہو۔ زبردست ہیں، وجہ اور ہیں، مند دادو تو بازار ہیں۔ وش میں سلمان خان بیتے نا؟ ما وش ہیں، بلے من نہ بیتا ہو۔ بلے تو بے ٹوٹا پوٹا۔ انشاءاللہ باؤ۔ لکھو بے۔ ہو، تب تو کما تو رو دیما نا۔ اب اس من گلیا۔ ما وجہ اتکے دا سورو مین بازار ہیں، ہاں۔ تندور ہیں۔ اچھا، استاد شما دا چولی نان پچے؟ 10 والا، 20 والا، شرین شرین نان۔ آؤ، ہاں۔ اے، اچھا، شما تقریباً ماہ بھی دکان پاک کتا؟ تقریباً 20 روچ بھی۔ ہاں، گڑا چلگیں دا؟ ہاں۔ ددو، انگا مثالے دا یکی دکانی پاک بکن، انگا جاگے چیزے زمینی بزیری تئی کرا اجازت بگی اگہ انا؟ باید ہمشہ کہ من کرا دا اجازت بگراں، پرچا کہ اے من سورو اے بیلٹانی، منی حوالہ آں۔ ہاں۔ ہر کا کسا دکانی چیزے زیرگے اور منی کرا بیتے ہیں۔ ہاں، ہاں۔ زبردست ہیں۔ من جاگہ داتا۔ ہاں، چی؟ ددو آقا تر آواز دے، آواز دے گے۔ ظہور چ پشی کا دائی کنگے۔ ددو پین ہے بھائی، درد کا ہیں، ددو دائی کنگے۔ ددو صاحب، اے کجا اسپتال ہے؟ اے حکیم امرا صاحب، اے مند سیول ہیں۔ تو نہ گندی ہے، پر 40 سال توپان چیز کتا۔ اچھا، اے مند سیول اسپتال ہے۔ او، نہ، قبرستان منزل پیش کنگے۔ اچھا۔ او، یہ وجہ مند سیول اسپتال ہیں۔ یہ سجے ایریا، آ کوارٹر انتے۔ ادا مردم من گندے کہ بیماری بگی گڑا۔ ددو، او۔ شکر اللہ، میں کرا اسپتال آ۔ اسپتال آ، گڑا ڈاکٹر ہے کجا؟ مئے کرا کمبا، کمبا شریں تار پہ۔ گڑا بجلی ہے کجا؟ مئے کرا پکا ہو کہ ہم تربتا شت اتکنے۔ اے پکا ہو ہچ درد نہ ہو، اے پکا ہو پر بلکی دپے، اے بلک دپا دتان مان نبی۔ ہاں۔ اے روڈ پر چو بلکی دپے۔ بالکل۔ بعد ادا مند ٹریفک باز ہیں، گاڑی باز ہیں، روڈ رش ہیں۔ روڈ دو بعد روڈ چو کم پرا بی بی۔ پرا بی بی چو روگے الگ بی بی، آئے الگ۔ بالکل صحیح۔ انی مثال گپے اگاں مریض چیزے گون بی، اے روڈا تو بروے تربتا یا اسپتالیا، اے مریض جند ہمیں روڈ توکا سکٹ بی مری۔ اے مند اسپتال سیول ہیں، اے بایدیں اے ٹیما پب بی، پرچا کہ ایمرجنسی چیزی بی، آ سیولا تالا جتا۔ دادو تئی آخری خواہش چی ایں؟ اچھا، ما وتی آخری خواہش ءَ بگوشاں؟ ہاں۔ منی آخری خواہش ہمیش ایں۔ ہاں۔ ما گوشاں من سوئٹزرلینڈ بہ بی۔ سوئٹزرلینڈ۔ سوئٹزرلینڈ بہ بی۔ ہاں۔ ہاں۔ شپ ءُ روچ مانا دے یک بہ بی۔ ہاں، مشکل ایں بلے ایر۔ دعا کنا۔ ما واجہ شمارا مند بازار پیش داشت۔ مند اسپتال و مند روڈ و مند جائیداد ما شمارا پیش داشتاں۔ انشاءاللہ ما دیم ایپیسوڈا شریں رنگی کشیں، وتی کمنٹاں، وتی لائکاں جوانیں طریقے ءَ بدیے۔ مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔